أرمتات تجراي أرمتات TDF زقبرو زلوا زسجئ صلاي أملا إثيوبيا زنهي زفرو صلاي ناي كلن بهرات ناس أخوص زقالس زلوا ناي تقالس ناي ناس حيلي نعوم سقات يوم أيقو زرومن تجراي كبل عكي يخطف أكي إيلو أبزغرلو عدي هزوي مختت فايت خلن زبل سراويت كل عال كلوجن حزي دفع عبد سابا مقعد جميل له ردي بستوسنا ملكو عص أنا حمخانو زين نقرناكم صني إحنا هنا حزقن اتدفع دفع يقعد له بزبل راح أنت يكونه كم زي أجير يا خريكم زي أتدفع عاوننا ثاني تدفع السوسنا مالك زوري عبد سابا تملكت زي تدفع مالت أبدي سابا دفع زخوت زلو مالت زي قدنا عين عندي فرحي ناي أبي أحمد من قصة هلا ماريم كم زي قعتن بايزوي أي قعتن رقصني أيه أي قعتن أبتقى أدي سابا بزنور لون دفعهم زي غير قعيتو أي تواجه أبشررينا استسرحت أمر كاب تقرأي نابدي سابا 11 كيلومتر بأفريج لنا نصدو 11 كيلومتر مسيوم زخون نقر قوريهم تقارن تمسيوم تقارن تحليمو يلغون أنا مالتيلو السجل سلائي كم ذا حستري وازل لهم أبرئ ختمان أيتا عدي أبدي سابا دفع كعيد كاس تقرأي كتمكة تقرأي كتبلع مالتي تقرأي كنت فينا عند ولد زول الصلاة أودي سابا دفع وعيتو نتقرأي كلا خلا تأمراتي مالت من الباش زي بحدا قص أو حنت خباب زلا يوم زرينا زلو يعني يوم صرصاتنا أنا بتعمز قر من انتهي مسلوكم انتنا أسا تقارو خوينا كنردو زلنا وني لز حسوه مالت زي أنا قبر بدي سابا دفع خوعيتو أب تقرأي مسيست زي ولا أخوم زبلكا تقرأينا يمدفع دليتو بزخوني يخون ملكعو كقول فوزخ النجار كم زي كون إيزارين أزيكو أوردي تسعرني سعراتكم علي نقرنا أبدي مقالة يكون نقول دفع زي أوسنا مقالة وسنا شراوي عدقرات وما يجوا يكون أوسنا كتماتاتنا دفع نقعته يكوننا انتنا أسا نقول لا أريد كان برخ أريد كأخان صلاة تدعوه ناي ولدنا نصي تمالت مال زرعنا يوون نصيو حاتنا زغوروا ولدنا زغوروا تمالي أديس أبابا زوريا دفعنا قعد كاس تقراي مسيخ أنت زي ولا خطبل كلها غن حنتي أتا ترجم موتكو سلام موت من ما يحسن زلو سلا تتف زلو من أسي من ما يحسون زلو إتحنت زريعة زلو الصلاة زي تقراواي كتأفل لو كان تابقص مدرت بليا لببال حزي تقراواي كوينو مس حيل زي زوجن تقراواي كم يزول تقراواي كبهال كم زخل يفلت كم يزول كادون قرخ تكون كلخ ايها زرقها خطف عليتك خطف مننتك خطف تاريخك خطف مس زخيد حيلي وجن كاتسرح زي تسقر منان كالي مسكر يلي كان تاخل كاي تقعتني خانتيل كايوس حيث كون تقراي كوري مسل زلي زقعته زلم با فانو 3 عامتي اولا 6 عامتي نزيوم تزغون نيرو نتم ببخواوي زنيو ببخواوي زنيو ناي ناصنت حيلي انت زخون نيرو اسكع حز دخوين زي قعت حزين مسلنا بتقراي تناي تقراي دبر برهان مبصح عزل زفلطا صباح نقول دبر برهان كموت يوم زم حيلتات زيو ما نمططو زبلوم يله
ግን እዚኣ እንዳፈለጠ ዕርቂ ዘይገብር ብሰላም ዘይውድኦ ክትብሉ ትኽእሉ ኢኹም ከምኡ ክንብል ንኽእል ኢና ለባም ከምኡ እዩ ዝብል ኣይክእሎምን እዚኦም ጥሒሶም ክመፁ ይኽእሉ እዮም እንድሕር ኢሉ ብሰላም ዘይውድኦ ታይቶ ዝኩሉ ድፋዕን ካሊእን ምኹዓት እንታይ ናብ ከምኡ ወሰዶ እዚዩ ንለባም የተሓሳስቦ እዩ ከም ኣብይ ኣሕመድ ዝበለ ብደው ዝደንቆረ ብፅልኢ ዝደንቆረ ኣብቲ ኣተሓሳስባ ንሱ ዘለዉ ብምልኦም ሞት ከርኢ ዘይኽእል ፅልኢ ኣለዎም ማለት ሞት ዘርስዕ ናይ ትግራዋይ ፅልኢ ኣለዎም ኢልኩም ተሓስቡ ሓቂ ካብ ዝወፃ ካሊእ ትርጉም የብሉን ሞት እውን ኣብ ቅድሚኦም እንዳሃለወት ክርእይዋ ዘይኽእሉ ክርእይዋ እስካብ ዘይኽእሉ ዝገብር ኣብ ልዕሊ ትግራዋይ ፅልኢ ኣለዎ ትግራዋይ ዘይጥፋእና ክንነብር ይንኽእልን ይብሉ ማለት እዚ ገብሩ ኣለዉ ኣዲስ ኣበባ ድፋዕና ኩዓትካስ ንትግራይ መፂኻ ክተጥፍእ ተዝገርም ንሱ እዩ ትግራይ ከም ትጠፍእ ብደንብ ተኣማሚኖም እንታይ ይብሉ መሲልኩም ማለት ትሕልኖም እንድዩ እቲ ናይ ብልፅግና ጎስፕል ክትጠፍእ እያ ትግራይ ኢልካ ሕሰብ እሞ ክትጠፍኣልካ እያ ክንስዕሮም ኢና ይስዕሮናን እዮም እዚኣቶም ድኹማት እዮም ኢልካ ሕሰብ እሞ ክደኽሙልካ እዮም እዚ ዓይነቱ እቲ ጎስፕል ከምኡ እዩ ዝብል ይብሎ ብፍላይ ኤድመንድ እዩ ነቱ ናይ ብልፅግና ጎስፕል ብደንብ ገይሩ ዝትንትኑ ኤድመንድ ብርሃነ ኣብዚ መፅኡ የቸገረን ምን መሰለህ ሃይሌ ኢሉ ክነግረኒ ከሎ የቸገረን እኛ የምናቀውን ያክል የብልጽግና ጎስፕል ጥፋት የብልጽግና ወንጌል ጥፋት እኛ የምናቀውን የሚያክል ቢያቀው ኑሮ ህዝቡ ቀላል ነበረ የቸገረን ህዝቡ የምንረዳው አይረዳም በቃ አሚኖም ክጠፊ እንታይ ኢሎምስ ክጠፊ ኢሎም ማዓንቲ ኢሎም አሚኖም የምዝመፁ ዓቅሚ ስለዘለዎም ኣይኮነን በቃ ትጎስፕልኩም ትወንጌልኩም ሕዚ ትግራይ ክትጠፊ ኢሎም ንትግራይ ክወልዑ ኩላኹም ዚ ኢሎም 360 ዲግሪ ዘይሮም ኣለው ብዓፋር ጀሚርካ ናይ ቦርደር ኣምሓራ ብምሉኡ ካብኡ ናብ ፀለምትን ድሓር ተመፂኻ ካብ ፀለምትን ድሕሪት ዘሎ መሬት ትግራይ ብምሉእ ኣለዉ ከምዚ ኢሎም ከቢቦም ዓመታት ተቆፂሮም ኣለዉ ታስተረፈት ትግራይ ክንበልዓ ኢና ኢሎም ኣዲስ ኣበባ እውን ይሽርሕ ኣለዉ መቐለስ ንዓፋር ክንበዓ ኢና ይብል ዓፋር ከዓ ክበልዕዋ መቐለ እውን ናይ ኦሮሞ ክገብርዋ ማለት ባይ ዲፎልት ምክንያቱ ዓፋር ናይ ኦሮሞ ክገብርዋ እዮም ሰሜን ወሎ ኢሎም ሰሜን ኦሮሚያ ኢሎም ወሎን ዓፋርን ብሓደ ሰሜን ኦሮሚያ ክኸውን ይኽእሉ ኣለዉ ድሓር መቐለ ናይ ዓፋር ይብልዎ እንታይ ማለት እዩ መቐለ እውን ናይ ኦሮሚያ እዩ ማለት ኦሮሚያ እንታይ ኢሎሞ ዓፋርስ መቐለ ናይ ዓፋር እንታይ ኢሎሞ ዓፋር ኦሮሚያ እንታይ ኢሎሞ መቐለ ናይ ኦሮሚያ እዩ እዮም ዝብሉካ ዘሎ እዚ ህዝቢ ኦሮሞ ዝብሎ ዘሎ ይመስለካ ከምዚ ኢሎም እንዳሓሰቡ ግን ዓቕሚ የብሎም ከኣቱ ከለዉ ሓንቲ ኣርሚ 3 ኣርሚ 4 ኣርሚ እያ ተውሕጦ ኣሎም ከምታ ኣርሚ 13 ማል ዝገበረታ ኣርሚ 7 ማል ዝገበረታ እዚ ዝኒሄ ሕዚ ተፅሊኢቶም ምስ ናይ ብልፅግና ጎስፕል ብሓደ ይኾን ሞ በቃ ክጠፍኡ እዮም ተጋሩ ክተጥፍእዎም ኢኹም ሽግር የለን ከምዚ ኢልካ ይኸይድ ድሓር ከተማታት ትግራይ ዘረጋግዕ ስፔሻል ኮማንዶ ክስልጥን ኣለዎ ኢሎም የስልጥኑልካ ከተማታት ትግራይ ዘረጋግዕ ስፔሻል ኮማንዶ ኣዲስ ኣበባ ድፋዕ እንዳኳዓተ ኮይ ደብረ ብርሃን ክመፀኒ ደብረ ሲና ክመፀኒ ፅባሕ ንጎ እንዳበለ ኮይ ኣዲስ ኣበባ ክትኣትኢኻ ፅባሕ ንጎ እንዳበለካ ኮይ ከምኡ እንዳበለ ትግራዋይ ክጠፍእ ዝብለ ብሕልንኡ ስለ ዘሎ ግን ከተማታት ትግራይ ዘረጋግዕ ስፔሻል ኮማንዶ ካብ ኩሉ ከባብታት ኢትዮጵያ ዘሎ ትግራዋይ ኣውፃፂኻ ስፔሻል ኮማንዶ ክስልጥን ካብዚ ኮማንዶ እዚዩ ሕቡእ ስልጠና ክረክብ ኣብ ሕቡእ ቦታ እውን ክፀንሕ ከም ዝበልኩም እዚ ናይ ብልፅግና ጎስፕል እዩ ምስል ኣሎ ምስላ ወለድና ንዓፈን ዘይረኸባ ቀጠምጠም ንርእሰን ሻሽ መጠምጠም ይባል ምንባሩን ዘይምንባሩን ዘየረጋገፀስ ናብ ትግራይ ኣትዩስ ንትግራይ ስዒሩስ ንቲዲኤፍ ስዒሩስ ነቲ ናይ ፅምዶ ሓይሉ እውን ስዒሩ ኣምሓራ እኒሄኮ ብቅድሚት ዓፋር እኒሄኮ ብቅድሚት ነዚኦም ስዒሩ መፅዩ እሞ ንቲዲኤፍ እውን ስዒሩ ንትግራይ ኣትዩ ወሪሩ ድሓር ትግራይ ዘረጋግዕ ዝበሃል ስፔሻል ኮማንዶ ክስልጥን ይብለካ
أملا ختمات إثيوبيا زركوب تجارو أبلات مدبنيا بوليس كوينهم صرح زنورو أبلات عبيات هنسات كوينهم صرح زنورو فلا باب ناي فدرال بوليس أبلات زنورو وشتي نداودمنا كنا نلعلهم فلي باجت يتحزلنا زبل صادقان كعقري ولو نزيو مالت بايزوي صادقان فلي باجت ناول كافتي أنا قناطره ገንዘብ ይዘጠራቅም ዘሎ ካሊ ተአምር ይውል ኣብ መቃብር ኮይኑ ክበል ዕንዲዩ ኣብ እርጋን ዘሎ ሰብኣይ ገንዘብ ተጠራቂሙ ህዝብ ትግራይ ንክበልዕ ዝኸይድ ዘሎ ዘር ይፍለጦ ብዝኾነ እዚ ኢሉ ለጻድቃን እቲ ፍሉይ ውዳበ ብወደባተ ክምራሕ TDF ካብ መምራሕ ወፂስ ዝኾነ ተጋሩ ካፍቲን ቀሪሙ ተጋሩ ኮይም ሰሙን ምናልባት ንወደባት ሕሪሮም መክመጽ ኹል እዩ ተአምር ሰሪሖም ክመጽ ኹል እዩ ትግራዋይ ብርግጽ ግን ንሕርኮም ዝገብር ሕሪሮም መክመጽ ኹል እዩ ክንደይ ተአምራት ክንሰምዕና ካብ ሕጂ እንድሓር በዓል ወደን ጥሩ ክጾንሕ ድዮም ይጾንሕን ክንሪኦም ኢና ኣነ ከምዚ ኣግበርዎም ይወልኩን ሃይለ ኢሉ ከዓ ከምዚ ኣገርና ኸይሉ ኣነ ይኮንኩን ዝብል ዘለኹ ከም ምግባሮም ግን ይተርፍ ንዓ ተመሪሕኻ ናብ ዲኻ ናብ ወቡኻ ተኩስ እናበለ ዘምጾ أمس مسبولة بينا كواب انتهي قبر تسراويت بعلي فلتي نجيركم إيه 7-8% بنقصوا 7-8% بعل علامة نايم انتهي علامة كن رأينا بتكبر شو كن رأينا فلي باجتي تحزلنا بهال صاد كاي بود صاد كانيو بود بعتكم الرحكم مخانز ودا بزيوني نجر بعلو صاد كاني خمزبل بالسجننا أبز مرات صحو بوتا زسلتنن زنحن كهونيو عفار زلو خا كلتا مارس توهي وملو حدا نتوم راحتي توهي وم جنا نتسراويت يتنقر سراويت مستنقر انت خجبري شعون رينا حدا ناي كتما متقعتي زجبري سلازنا ناي كتما متقعتي ناي كتما متقعتي سلطنا خوسد تحدث عنا ENDF ناونا إثيوبيا سراويت كحوس زبل كلتا من مارسي توهي وملو اتم رح تقام يقرم ينقروهم ايفلتن ودن طرق زارب سمعني رتمالي عاوز غونا فيديو عاوزي زلغم كحوحاتي يكونكم انا حوحاتي يكونكم سخم حوحاتي يكونكم بك اعتقال استوهينا تقرأي حرقنا وستقاليسنا خمزين عوم كعخن قوم وصينا حوحاتي يكوننا نيلو نعايز ولني ريكارد لن انتدليو ማንም መርትዖ ክሰምዕ ዝደለየ ንዓይ ኣሚኑ ስለዘናገርን ካልኦት ሚስጥራት ስለዘለዎ ኣይውፃሉን ኣነ ከምኡ ይኮን ከም ወደን ጥሮ ይኮን ሙሉእ ናይ 2 ሰዓትን ገለን ሪከርድ ግን ኣለኒ ኣይውፃሉን ግን ካፍታ ዝበላ ካፍታ ሪከርድ ግን ንእሽትለን ክነግሮ ወረቀተይ ሒዘ ኣነ ናይ ሕወሓት ውዳበ መራርሓ እኔ ረፍታ ዝነበሩ ኩላ ከባቢ ኢሉ ቃል በቃል هايل انت تجاجي خاتون تهليخا نعم حتى تنمو انا نسخان كفيلنا خنسمعينا انا ناي حوحات وداب مرار حقيني راه ورقتي حيزن مقلم سكدكو كاب زيرو اخات جمري لو مني انا كو وداب مرار حقيني راه تريد لك غزغورو وزلو سلازي ودن طرو ناي حوحات مرار حا كم زنبره وداب مرار حا كم زنبره انت تفليتو سلطان سلازحز سلطان سلازحز حسب سلطان سلازحز سلطان غيركب انا خونه لهم ناي حوحات ابالنتي طرحت يكونس امرر حودا بغم زنور كفتا زنور كلها نزي اخر كيلو من يلو قال بقالنا عين غيرني يمتى اخم تحسوا تناسنت من اسي يتحسوا وينبر انا نودن طرزي اخو صال دلي يكون كالي بزح زبلني اقميطو لي يزخل زلو امينو سلتزاربني يوصنن تأمر تزفتر يوصل مخنيات بوزح ناي وشتنا زوقعنا لسلطة خوانا أنا هنا أمينة أمينة وقعنا هنا أوقعي خمول سو ناب مربطكم اللس ناب بصوتكم اللس موكيري زيان مجمّر يا جزء الزارة بازله سئلنا يكونن مجمّر يا مسكدة كمان من العلي دويلة دقاقي ما موكيري أوقعنا هنا تحسوا فليت أيها جيدا في لي يشعون نتوم زمون كتمون خقرارب موكيري أيكون الليل الناس عن تزغل أجري كون لعن تزغل دسم ولن تزمل سنير دسم ولن هو حتى نور كل مالت جن نمني خاخد شودو
كم زول حسد كله خلقن سقيلا كحلف يكلن كعت فترة يكون حسد كحلف يكلن حسد ندار أخوه زي قال أخوه يحلفون أنا كم يتفتر كون كعب خله مالت صبغ دي حماق زي قدس تتفتر ينسى حسين لا تزارب سب سقيلا كحلف يكلن حساوي يزو ودنطرو أبال ترح يكون النير نحوه أمر رحا ودابة افتاز نبرا ودابة مالت نيرو حو حاتي نوركن كتبل حصوت ناب تقراي تخيل كله افتح ما غزي ولا يكون دا انبر ناب تقراي تخيل كله اتا ورقتي حيزه خيده يلني اما قال غني نقبل كان يلومني حجون مستملسنا انكم اليوم نص حزي تا ورقت زوم زلو تا سلطان محازي حو حات كون كا سلطان تتحزبل تمنفس نص قريصم مسلو تصنحو حو حاتون املاملا سلطان دليتن ገንዘብ دليتنا ململت ስለ ጸንሐት ስልጣን ንኽሕዝ አነ ስልጣን ንኽይሕዝ ኢሉ ህወሓት ኣይነበርካን ከም እንደገና ተሓፂኻ ኢኻ ተኣቱ ኢሎሙኒ ኣብ መቐለ ከለ ዝበሃል ከምዚ ኢሉኒ ኢሉኒ ትእከለ ይትረፈና ኣይነበርኩን ኢሉ ክዛረብ ግን ሰሚዕኩም ኣፍታ ቪድዮ ኣነ ሰማዕኽዋሳ ተጋዘም ናይ ሸፋቱ ኣኪዩ ማለት ንመን ክዕሹ ሕዝሳቶም መሳርሕና ይወድ እንጥሩ እዮም مسارحنا يقعش قبرئ مسارحنا يصادقانيو بعد صادقان جبوم يملو بعد ودن طرو جبوم يملو بعد زود جبوم يملو كاو من سي تግራይ አበረኻታት ዓፋር ይንከራተት ዚያት حقيا ዚያን ኸይትወጾ ኣይነወርኩን ኢሉ ሓስዩ ኸድከለ ሓሶት ንዓይን ይረይል ካኒኻ ሓሶት ሕዚ መሳርሕ ገይሮምኩም ኮዲ ወደባተ ዝመርሖ ኮማንዶ ስለዘሎ ገንዘብ بفلي مدبلنا كوماندو خسلتن كوماندو خمسة نقبر كوماندو خنململ صادقان حاتاتي ناي ميديا الحاتيتو دارجة 1 بليون زق عرب شو عتميتن كنديني شو عتميتن قالن مليون أكيو ميدياتات يموجولة لغلطة تلفزيون فيسبوك صحافون كاليون ون هذا النايم زولني له እቱ ዘረባታት ኣብ ፌስቡክ ዝንሄ ማለት ናብ ዕብዳን እትዮም ዘለው ነቱ ትግራዋይ ገንዘብ እንዳሃው ከም ምዃኖም በዓል ጻድቃን ነጊርና ኣብ ፌስቡክ ጽሒፈ የማሃውን ገንዘብ እዮም ዝውልኒ ኢሉ ከምኡ ዝበሉ የስርሕ ከም ዘሎ ስለ ዝፈለጡ እዮም ሳቶም ከም ኢሎም ከይዶም ሓቲቶሞ ዝኾነ ኮይኑ እዚኣቶም ቁም ነገር ዘለዎም ኣይኮን እቱ ከምቱ ንኣፈን ዘይረኸባ ቀጠምጠም ንርእሰን ሻሽ መጠምጠም ዝበልናዮ ምህላው ኣብ ስልጣን ምጽኑሕ ዘይረጋገጸ ትግራይ ምስኣተን ኣስያ ከተማታት ትግራይ ዘረጋግዑ ኮማንዶ ወደባተ ዝመርሖም ኮማንዶ ከነሰልጠኒና ኢሉ ምኻዱ ብልጽግና ከዓመይሱ በተሓደ ገጽ ዝገርም እዩ ማለት አሁን ሃለና ባንዳታት ምልዓልና ዘይተረፈና ባንዳታት ዝልጥፍዎን ኩለን ካብ ኢንተለጀንስ ከም ዝኸዳ ከዓ ፍልፍላትና ሓቢሮምና ኣሎ ካብ ናሽናል ኢንተለጀንስ ኤንድ ሴኩሪቲ ሰርቪስስ ናይ ኒስ ናይ ኢትዮጵያ ድሕነት ቢሮ መረጃን ድሕነትን ማለት እዩ ናይ ዚኦም ኣውዚው በብዙሕ መንገዲ ዲዛይን ዝግበር በብዙሕ መልክዑ ዲዛይን ዝግበር ልጥፍ እዩ ናይ ፌስቡክ ፖስት እዩ ዝፀሓፈሎ በዓል ጣዕመ ዝፅሕፍዎ ዝልጥፍዎ በዓል ደስየ ዝልጥፍዎ ስነ ልቦና ትግራዋይ ዝሰብር ሓድነት ትግራዋይ ዝብትን ተቃላሳይ ነንዋዕሉ ዘባልዕ ተቃላሳይ ሓይሊ ዘደናግር ቶም ቅልብተኛ ጭላጥ ዊስኪን ተረፍ መረፍ ሌፍት ኦቨር ናይ ፖለቲከኛታት ብልጽግና ዝበልዑ ደንቂሮም ዘደንቁሩ ሕማቃት ዝልጥፍዎ ዘለው ተሰሪሑ ተጻሒፉ ተተዋህቦ ምዃኑ بتكبر زرعيو في الفلاتنا ام زحبرنا زلو ازين رؤيه لنا حزي اتقطم ام محبراو ميديا اتقطم ام مينستريم ميديا اتقطم ابناي بوليتيكا مدرخات ايزني ابناي دبلوماسي مدرخيني ازيوم مريحنا التግራይ باغواو انت ترديوم ام ميديا خسرح له وندولك بس حزتا خغوري مسلكم ميديان دبلوماسن كنقول كلام ميديان دبلوماسن هايله تزاريو لحلح مساله ميديان دبلوماسن حدش قد قدرت خوينهم يمزمص
حدش قد قدرتي مالت تمسغانا سيترفنا بجاهم نديلنا لمنا انت تصرح صبوري عوينا نينا سنفنا ناوي زيرنا زغونه نغريله ميديان دبلوماسن زغونه نغريله ميديان دبلوماسن اذا خنبل كلنا تعايديا يوصلوا وصقم يله نسو نوزدو إنا نسرح زلنا بايديا ممرح مالت ممرح ما هتم حسكا فيرما ون تفرملو بيرو حسكا مفرامن ما هتم مهتامن يكالي فسلطان حدا سلازي حزاي ناي حساب مرح كونكا مخادون كاي كالي ناي حساب مرح تخوينا بزحات نغرات قيرنا داويد زفرحوا وانسي كدنقوا عيني روم جن كقربوا وقفتوا عيني روم جن نداويد زفرحوا ناي حساب مرحيت سلازخونت ህዝባውነታ ፍጹም ዘይተግር ስለዝኾነት ህዝባ ሒዛ ትቃለስ ስለዝኾነት አውዚ ኔት ዲፈረንስ ስለዚህ በዋናነት መራሕትና ሕጅውን ኣብ ሚድያ ክትሰርሕለኩም ኢለ ኣብ ሚድያ ክትሰርሕለኩም ድኹማት እዮም ህዝቡውን ኣብ ሚድያ ሰርሑ ይበሎ ንምንታይ መሲልኩም ናይ ምድንጋር ስራሕ ያታ ስራሕ ናይ ብልጽግና كعوتلنا أنت خوينا من مدنجاري عدنا غيرهم زوسرهم تجاركم تكم زلوا تم حس صحيفهم يوم زلهم زلوا تجاركم بعد دسية شنا في تجاريهم بعد عمل تجاريهم بعد ود أبار زوم تجاريهم زي مساكين عدهم زشطوا مننتهم زشطوا استجروا ولا دحين حوحات كم متن العلي كم نصبوين العلي حماق السرحين ونولو كم من والله واحد صبوا يسرح يكون يدوزله أفت صبوا صرح له صبوا صرح له نقوله أفت حمق له حمق له نقوله ينعنا بقلسي جن كم تنسم زول وزله حمق ما يكون نحمق ناتكاب جزاخ أخوان كاتستخاخ لنبر نابجا زخارم نقول لا تدربي أدي خارج ساتسبر أبو خارج ساتسبر كم يقدر كات قبله مو زي حزي تجارة لاي تجارة إذا أمو إذا كله تجارة لاي تحبوا سلهم دين هي مسلكم حقنا من الزراب تجارة السلز غنو حووا سلز حزن تزي كوينو أنا حدا قرز ولا نقدر نتجارة لاي تجارة زي كونت تجارة مانم ليبا ترى خادرة كلا قص الله خلوا تعميز حمن يكرت خادرة قبل كله خادرة زغنو كله سلز حمو نخلهم كي مسلك نتلي بقى يزوز الله أو عدوا زقننا الحر ريلنا شقورنا ناس كعن كاسل متقبلهم نستقبلهم صرحوا مرحنا تقاقيه اللونا كقبل يكون عنا 5 لا تزري خوينهم كرهوهم كله تعميز حمني تتجرى لا يجن برد تشكي محجن تايب النيره ما عتمرق غيرهم ديله من غيرهم خادر دي مسيلكم كبد حويت يزلكوا السو كادري يلن مالته يكون نو اتم تمرحنا زنيه مبزحتو ليبا تتجرى لا ان تغاشحن هلو ليتن قطرن زقاش حزلن سو جبون مملاي خودن مملاي زيهم كرو خلخو زي يحمن خي مسلو زيهم كرو خلخو زي حزن كي مسلو حزني ግን ክስተኻኸል ዝኽእል እዩ ዘይ ይስተኻኸል እንታይ መሲልኩም ብልጽግና መጽ ይዝቆትሎ ሲመስ ፍን መልሶ ዲና ሕዚ ከመይ ገርካት መልሶ አባይ ፀሐየት መልሶ ዲኻ አባይ ነውሰት መልሶ ዲኻ በዓል ሴኮተሬት መልሶም ዲኻ በዓል ዘርአይት መልሶም ዲኻ በዓል አልጋይነሽ መልሰን ዲኻ እዚ ኩሉ መንእሰይ ንመልሶም ዲና ብልጽግና እንተ ኣትዩ ዘይምለስ ይዝገብሮ ዘይድሕን ሕማም ይሒዙልና ዝመጽእ ተጣዒስና ጉሂና ሓዚና ዋላ ተመራሚርና ክንመልሶ ዘይንኽእል ዕንወት ይዝዕንወልና ብልጽግና እንተኮይኑ እቶም ናህና ኣብዮም ኮን እዮም ኣብ ዓድዋ ዝኔው ሊያው መራሕቲ ኣብ ማእኸላይ ዝኔው ሊያው መራሕቲ ኣብ ኣይፅንሑ ጽባሕ ንጎ ሃይለ ክመርሓ ይኽእል ይተዓዲ ጽባሕ ንጎ ገብረ ማርያም ክመርሓ ይኽእል ወልደ ማርያም ክመርሓ ይኽእል ይተዓዲ ለባም ክመጽእ ከሎ ናፍቲ መሪሕነት ዝመሓየሽ ይሕደጉ ኣብ ዓመት ዘይመልአት ግዜ ሓደ ናይ ወረዳ መራሒ ሙሉጌታ ሃይሉ ዝበሃል ካብ መቐለ ናብ ሃይለ ናብ ዓድዋ ካብ ዓድዋ ናብ ታሕታይ ማይጨው ካብ ታሕታይ ማይጨው ናብ ሓሳእ እንዳቀየሩ
تكالات زعنو ودب زعنو ودب زودق ودب نودب زصابا نمنقس زصابا كاب كل لعل صار حزب زخونه سب بوتا قيروم እንዳقمطو بزلاخو لكعم زقيرو بايزو نسخ عب زلاخو لكع يسرق اب حد عمتاي مسله غزا بناي وردا محدار دوموز لقحبلا غزعبلا اب عدوا خسرح خلو هاغزا اب عدوا يعني ايتملطن اي موتت النسا مالتي توسنه سب حميم خون غلي ግን ዝድሕን እዮም ትመሬት ዝድሕን ትተሰረቀ ዝድሕን ንምንታይ ናይ 30 ዓመት ናይ 40 ዓመት እንድሕሪ ተመሊስካ ዘይኾን ሕግ እንተሒዝዎ ሕግ ይሕዞ بحق يتملسو بصولته يتملسو بلقصه يتملسو بمهللا يتملسو بلصقنا زبحال مريت تግራይ እንተረጊጹ ሞት እዩ ሞት ከዓ መወዳእታይ زيادة طفياتكم دي አዲስ አበባ ኾንኩም مسؤول ሰርሑ እዚ ተዝሕምም منبر ኣብ ውሽጥስ በቃ ብፁዓን እዮም ዝመርሕዎ ዘለው ዝበለ ሰብ የለን ኣይተዓሹ ከምኡ ዝበለ ሰብ የለን እዚ ኣሕዚ ዳ ከምዚ ኣኽብል ከለኹ ሃይለ ከተቃይምዎም ሳያታ ቃልሶም ካልእ ተኣምር ስለ ዘይብሉ ዝሃብካዮም ናበጠስካ ትሪም እናገበርካ ምልቃቕ ስለ ዝኾነ ታ ዝለመድዋ ንሳዮም ዝገብሩ ኣነ ዝብል ዘለኹ ናይ ውሽጢ ፀላእ ኣለና ብቐዳማይ ሂበያ ዝነበርኩ ርእሲ ነራ ነታ ሓንቲ ፕሮግራም ናይ ውሽጢ ወራሪ እንታይ ሰዓርካ ናይ ደገ ወራሪ ምስዓረ ይካል እዚ ክንቃለሶ ኣለና ማለት እዩ ትናይ ውሽጢ ወራሪ እርዶ ኣለኹ ማለት እዩ ትናይ ውሽጢ እንትናይ ደገ ወራሪ ንግነፈላለዩ እንታይ መስልኩም ናይ መወዳእታ ኮይና እንተ መፅያ ትናይ ውሽጢ ወራሪ ይጽናሕ ወሪሩ ካብ ትግራይ ይወፅን ኣባይ ዘሎ ጽባሕን ጎነርኩ ወሊና እቲ ናይ ደገ ኣፍ ኸፊቱ ዝመፀካ ዘሎ ሓርገጽ ግን እንተበሊዑካ በሊዑካ የለኻን ኣዴታትና ኣጥፊእዎን ኣቦታትና ኣጥፊእዎም ቀሻውሽቲ ሸኻት ጠፊኦም ግንባሮም ኢልዎም ምስ መስቀሎም መናእሰይ እንዳቀተለ ሓመድ ኣዳም ከይጥዕሙ ፍቆደ በረኻ ድራር ኣሞራ ገይርዎም እዚኦም ንመልሶም ዲና ሕዝቢ ብምንታይ ትመልሶም እዚኦም ኣብ ዓድዋ ኮይኖም ተተሓሒዞም ካብ ዓድዋ እንትጮኽሱም ከምዚኣ ገይሮም ተኣሳሲሮም ዝሰረቁዎን ገንዘብ ግን ኣዲስ ኣበባ ይትውወን ኣውሮፓ ይትውወን ኣሜሪካ ይትውወን ብሂወት ስካዕ ዘለው ብሕጊ ክትፋረዶም ትኽእል ኢኻ ፀገም የለን ስለዚ ፕራዮሪቲ ምፍላጥ እውን ወሳኒ ይኽብለኩም ለለየ እና ቶም ደገ ዘለው እውን ልቢ ይግበሩ መፂኻ መጀመርያ እቲ ናይ ትግራንዲ ፀላኢ ንደምስስ ድሕሪቶም ኣፍቲን ዝኔው ብኔትወርክ ይኹን ብካሊእ ተኣሳሲሮም ዝሰርቁ ዝብሉን ኣይንለቆምን ነዚ እዚኣ ስለ ዝብል እዮም ከዓቶም ውሽጢ ዝኔውና ኣይፀሉን ይፀሉን እዮም ይፈርሑ እዮም በቃ ነዚ ሚድያ እዚ ከመይ ጌርካ እዩ ብክልተ እግሩ ጠጠው ንኸይብል ትገብሮ ዝብል ለይትን ቀትርን ሰርሑ ኣለዉ ሕወሓት ከም ውድብ ደደቢት ኣብ መድረክ ተድንቃ ትኽእል እያ ንደደቢት ኣብ መድረክ ከድንቁ ይኽእሉ እዮም ገሊኦም ጀኒን እውን ክኾን ይኽእል እዩ ግን ደደቢት ሚድያ ደደቢት ቴሌቪዥን ካብ ሳተላይት ተዘይወሪዱ ክንነብረ ይንኽእልን ዝበለ እዩ ሙሉጌታ ሃይሉ ማለት ሕሳእ ወረዳ መማሓደር እዩ እንታሕታይ ማይጨው ነይሩ ሕዝና ሕሳእ ዝወሰድዎ ሽሻይ ግርማይ መቸም ሽሻይ ግርማይ ታዋጋ ክኸፍላ ከሎ ምርኣይ ከመይ ክትሕጉሰኒ ከም ምዃና ክነግረኩም በዚ ነጊረየ እዚኣኻ ክንሪኦ ኢና ኢለኒ ሰብ ዘመን እንዲዮም እዚኦም ግዜ ክትመፅያ ኣይትጠራጠሩ ወይ ዓርዩ ወይ ከዓ ክትዕርዩ ኢኹም ምንም ጥርጥር የብሎም ስለዚ ዋና ናይ ወረዳ ካብተን 94 ዘመሓደርዎን ሕወሓት ተመሓደረን ወረዳታት ሓንቲ ወረዳ ዘመሓደር ካብቲ ሓንቲ ናብቲ ሓንቲ እንዳተቀያየረ ዝኸድ ሰብ እዩ ደደቢት ቴሌቪዥን ተዘይወሪዱ ናብራ የለን ኢሉ ሓንቲ መዓልቲ ፀዊዖም የገሰፅዎን ትካል ምውራድ እንታይ ማለት እዩ ደሞ ሕወሓት ከም ውድብ ደደቢት ክትሎ ይትደልያ ንደደቢት ትፈርሓ ይኽብል ከለኹ እኮ ሓደ ወረዳ መሓደር ከም ዝኽብል ከሎ እንታይ ኢኻ ትብል ዘለኻ ኢልካ ኢሉ ዝሓትት ሰብ እዚኣ ኢሉ ከምዚኣ ክብለ ይነበሮን ኢሉ ንዓይ እኳ እንተነኣሰስ ኣጆኹም ኢሉ ይቅርታ ዝሓትት ሰብ ወይ ይቅርታ ሓተት ኢሎም ንዕኡን ይቅርታ ክሕትትዎ ምኽኣል ነይሮም ሙሉጌታ ሃይሉ ይበሃል ናይ ሕሳእ ወረዳ መከረኛ ወረዳ ሕሳእ ተሸኪሞም ኣለዉ ሕዚ ጉዳጉድ ከውርደሎም እዩ ትርኢኹም ታሕታይ ማይጨው ሆ ኢሎም እንዲኦም ኣባሪሮሞ ሓሓኢለ ሆ ኢሎም እንዲኦም ኣባሪሮሞ ሕዚ ኣብ ካሊእ ከዓ መከረኛ ዘይጣዓመ ኣሸኪሞም ኣሎ እዚኦም እዮም
حزي يسقوا ويم نز ميديا زبلك ميديا جن أب حزبن أو جب هايلانيو depends قبر unfortunately أمانم depends قبر يكون إننا استزم محشمو نو علوم يبرقص إحنا وين نحلفه منين لقومن جن حبير كام كلاسي يكاليو حج جن اتجراند على مدفع حبيرنا دجز اللهم وشت زلنان أبت حساس بعد رجع مالته دجا خلهم سبلسقنا زلهم مسز بنا زلنا حبيرنا خوينا صلاتنا نسعر دلدلا هلونا دلدل هلونا دحريو اوشت زلو جراند صلاينا يوشتي حمام نايتو سرعتون كيو سرعتي فلطن بعلم بر حمام نايت سرعتي بعلو لمعداو ديمقراسي ما رنت سيكين ملس بدم غيرو قلص خلو سمعكم تايب لكم زلو خرداكم يكون ወይ ስልጠና ናይ ማእከላይ አመራርሓ ላዕለዋይ አመራርሓ ዝብል ስልጠና ዝወሰድኩም ይርዳእኩም ይሆን ልምዓታዊ ዲሞክራሲ ክትስልጠን ከለኻ ሕማም ልምዓታዊ ዲሞክራሲ ረን ሲኪንግ ክራይ አካብነት ይትሕማም ግዕዚና ከዓ ናይ ክራይ አካብነት ቀዳማይ መግለፂ ግዕዚና ሙስና አውኒ ስለዚህ ነት ስርዓቱን ቀዳማይ ሕማሙ ይረአሎ በደንቢ ጎልዩ በዓይንኻ ትሪኦ ኮይኑሎ نت حزبون أبلع لي شيء يقول الله نزخ نقاله سينا التراطر لما أن من فرح نقر يلا حجي بتيو صلاة سلزة حسد نانت زي كوي بس غنى دق زلهم بالتحساس ودرجة خاب حزبي وصيهم صار حزب زغنى التحساس وا حسكم الصلاة تسلفكم حزبكم توقع زلهم تتقرهم إذا حيش تتمصوا صلاة كشنا في كسعري التراطر مريتنا خم اللسي تقرأوا ناس أخوصي ጥርጥር የውሉ ነው ዚው ሓንቲ መዓልቲ ከይተጠራጠሩ ይተረፍደን እሕና ስረብ ቦታትና ንፈልጥ ጽንዓት ወለድና ንፈልጥ ሕጂ እውን ብጽንዓት ንቃለስ ዘለና ካሊኡ እውን ጸላኡ እውን ባዕሉ ትግራይ ከም ዘይትሰዓር ይፈልጣዩ ዓጽረሞት እዩ ዘለዎ ጫፍ ዝወፀ ጽልኢት ይኸም ዓጀውጀው ዘብሎ ዘሎ እምበር ይፈልጣዩ ከም ዝሰዓር ስለዚህ ኣብዚ ሰዓር ኣብ ተሰዓረት ሓሳስ ዋኣቲኹም ዕንክል ኢለ ይትወሉ ትግራዋይነትኩም ይሕሸኩም ተመለሱ